ku soo dhawaado walaalayaal qodobka xiga waxaan qodob iyo laba odhanayaa gudoomiyaha komishanka qaranka Soomaaliland ninkaasi idaacadda BB sida waraysatay muddadii doorashada lagu qabanayay 3 bilood wax ka yar ayaa ka hadhay haddana il buu sheegay aan weli dalkaba la keenin haddana wax buu sheegay anigu ninkaa dhaliilina maayo laakiin waxaa la wariyaahe nin dhalinyaraa baa tahay salaanka siyaasadda soo koray ummaddu indhahay kugu haysaa 3 bilood baa doorashada ka hadhay qalabkuna ma iman baa tiri war ha ku ceeboobin ninkaa komishanka loo dhiibo ha ku ceeboobin indhaha lagugu hayaa wallaahi ama waad ku ceeboobaysaa ama geesi ka baxay baad noqonaysaa cid kula hadlayso ku ablagaadayriisoo ku jujuubaysaana ma jirto bahasha waa lagu doortay gudoomiye madax bannaan noqo aan marba wax loo soo yeerin si hadda waxaad noola eegtahay qof daaha dabadiisa loogu jiro ninka komishanka woo marba wax loo soo yeerin ayaad noola eegtaa qalab aan wadda kaba iman baa doorasho 3 bilood ka hadhay oo madaxtooyo ururaysa sarana leeday waa lagu gelaya iyo annaga fikirin iyo annaga go-aan gaadhayna xaq baad u leedahay inaad go-aan gaadho war sheer garee maxaad degayn waaya idaacaddu beryaha taraag bay ku jirtay oo idaacaddiiba waan haleeli waayo taraag baan ku jiraa caawanada laaba idaacaddu idinkala hadlaysaa waanu si dhaafaynaa dhowaan meel baanu salka u dhigaynaa saxa oo aanu toos uga tooganaynaa wax kastoo niicidaagura waan ku kala baxaynaa meesha iyada meesha iyada laga sheekeeya facebooka ma ogoli waxa la yidhi atoor baa yidhi tankayga iyo tagoogaygana waa aragtaan ceelkana miilo kama ogoli anigu facebooka cid ka hadhadasha aniga mooye cid kalaan ogolahay ma jirto ma jirto luquntaanaa kala jabinayaa deeqsada runtii leeflayaasha baraha bulshada joogae dee ninka ugu xooga roon baan soomaaliba u arkaa wixii leeflaa ninka ugu xooga roon baan isu arkaaba marka meesha dhowaan wax miilaah oo aan ka ogolaanaya ma jirto habartii joogtina haddana bartaasaanu qabanaynaa indhahaanaanu sidaa ugu haynaa inoo sheegaraya walaalayaal aan ku soo dhawaado qodobka xiga ee aan isdul taagayaa waxa weeye salaatullaahi boqor cismaan ow maxamuud buur madow ayaan arkayo sidii caadada u ahayd laandheeranimadii uu ahaa jidiidiyey mar kale oo boqol geela iyo doolaran cadadkiisa lahay nin ka bixiyey gabadh qaali oo reer shaxshaxaada laandheera unbaa sidaa samayn karaa boqorka geeska afrika unbaa sidaa samayn karaa waan hambalyaynayaa boqorka iyo beeshiisa uu ka soo jeedaba ama biciidadha ama faarax biciidadha ama biciid oo dhandhe ama baraad raxmaandhe ama muuse bakordhe ama habar jeclandhe ciddaad oo dhandhe laandheerunbaa sidaa samayn karaa ay u gaadhay oo boqol geelah iyo doolaran cadadkiisa lahayn dhigan kara calaashan wuu baarqabaynayaa boqorka iyo inankiisa iyo reerkuu la xidhiiday waan hambalyaynayaa waxaan leeyahay boqor salaatullaahi kugu maalay ilaa maantiiyo maalintan baraha bulshada soo galay waan barbar taagnay weligay qof aan muuqan oo madow oo daciifa oo liita isma barbar taagin ilaa maantiiyo maalintan baraha bulshada soo galay isaga iyo maxamuud xaashi si gaara baan u barbar taagnay qabyaaladaygama aha 2 bilyan oo nin oo haba jeclaa baa jira haddaan isbarbar taagayo laakiin waxba iga dhex muuqda waaya iminka ninka cabdiraxmaan maxamed cabdilaahi la yidhaahdo ku dara oo aan sanadkii ugu dambeeyey ku daraan warde ninkan waa lagu jiraa marka waxaa leeyahay haddaad aragto idaacadda garaad qof ay gaar ka hayso waxbaa ku dhex jira qofka waa qof baarqabayn kara oo calaashan halkuu kaa xiga haybad iyo buruud iyo baawar baa kaa xiga intaa waxaan ku dhaafayaa boqor cismaan ow maxamuud buur madow iyo baarqabayntiisa ayaan ku dhaafayaa ma jiro nin kaloo maanta geyiga soomaaliyeed joogo sidaa u baarqabayn karaa laandheeranimadiisay ku tusaysaa libitinimadiisay ku tusaysaa dhaqankiisoo kii soomaaliyeed horey la yaqaanay bay ku tusaysaa halkaasaan ku dhaafayaa geesinimada iyo laandheeranimada ninkaa faarax biciidee boqor cismaan ow maxamuud buur madow ku rafan maayo waan hambalyaynayaa reerka waxaan leeyahay dhismo oo barakooba nooca loo dhigay boqolka haraad lagu kala dareersaday laandheere boqor unbaa sidaa samayn kara oo geeska afrika ku nool waan dhaafayaa intaana waxaan isdul taagayaa ninkaa odayga ah ee halkaa saaran ee waji xunta ah odaygaa waji xunta ah waxaa la yidhaahdaa xasan gaafaadhi waxa weeye wasiir ku sheeg madow oo dullaysan
إلهي أبورتي بها دليي حبيل كوران هدان كاسو أرور فورتي وقلبين عقف يكو عاونا يقرب تاقنايا وقف موديني إلهي هوين واحد كو أمبريكي كان نقصو صايرو واكو ممهد ويه بريغاس حافظ سيدان ما هيرو حسن غافاني حسن غافاني تدكو وحي كدغي جيره وح بلايا كدادي هل هبين بار هير سومال لو ولي بريغا سومال لا ليسويدي اولي دوار ياره نيكي 18 عقب ايو قلبيت كسومال لا كو قيبنيا او بري وح ما كان ما يبالي ديف لمدي سايي ددك بري يا لا توستا او وانو ارغني نكو انو فيرش يا نيكا بقر اسمان ومحمود بور بدوبا هورو نوغو شيغاي وحيولي لهي وحيوغي اهل كيسي بابدو اللي بقدار كبختي الى رؤوش من انا وقرايب محمد بارو هو برعاج شوغي وحد كايم اسوغو ولالكي روبي حافظ غير دقال الى هذا برعوي لهي ووغي ويالو وارو كدو الوريبي ايا كايم بغر بور بدوري واكي ورار بدن كدو واكي هرتني كدغا كيسي يهديه سوى نوعه حسب بالي هذا هو دوغر بيلي وأودي بدو ودو دوبن أو فيرشا وعاد مركي بشيبسي سكار كي سيرا وكاسي مالو صون ويحي حسن كنت لحتاج بها يا شخصي ما انجيس لكن لما كيرو دايرة وحارو بها هاني انو حارو لو سي دايو ايا هاني وكحو نافا وابلوماني وابسلاني وانو حار بايلا سيدي ورا بايلا وسي دايو بها هاني نعيم يحقد يكحل أرور ككاه يحرسك أي أمدى بارغ بيريسا أيا كم وغضا وحنو ليرا عمر جاء وادو تشيدا إلا تكحل تهيرا واكو أرقنا إلا تكحل تهيرا واكو تشيدا لكن عنده وحبي لبيس شلي وحكوا لك يا دولة صدع اسمها ما جرى من انت صوّل بحمايات حاكا قالي ركبا وطا سومالي لا رونا باسد احنا حسبي وطا ويصوب حيان وبدا واحد اشيك تيقولا اسد احنا حسبي وقعد عديهين كاهي وضري يا كلبي وعد البدو دهي وعد قلو ويدي قلاها نحي وان كلبي يكترتا ادقو حسبي قرن دورا يبا نوغو كانت بيسي ادقو احفايين بدو دلتا قنا وانكو عرق إله هو إلى واحد كأوح نجاك كان يجي واحد يقول تاعي أنت هاي كوي أيام هذلي إلى قافانيو أنت ليش هذا هذا برتا نقول نافير هذا برتا أمر يكون في الشيء ليه أيام هذلي دين حبرش على هو موسى بكره هو الرحمن موسى هو عدك ويحجبر هو والله بعد السكارة كودرالي مغل إذا كنت تيرا كورا دي كسيدة وأي شيء سيجاك يقف كاتهي الدبير كي أنا كأنا كاشجع وحاتهي إراد كحطهاي إراد نقول حارتو باهني واتسيدي ورابا حار كل نوسي دي سو باهني عنا برقاد الله زد وصو ورجعنا ودت الصابع قريبا يان أدر زد عدو عدبا ورجعنا سوبال الله رونا با ودتا سوبال الله رونا أيا أدر ودتا إراد كحطهاي نقلوب تاني قلب قاقو أدع أولي لتاقة تاهي بار نوك عشاني وحتى أيدتك بوصب بيحيد الصدح سندات كل هاي نحاش أرور مفورا كرو لبس ركض ابن واكيد كويري ورياره سو كافرتي سو كأبدي درير صدي سو تاب سو كبرغ بيريا وهي عايشة كتير أول أمرك استوى دكول هذا بليك عذاب يديري رأي بليك عذاب نيرة بيديري رأي أيو دكول هذا ما ترى حس قافرنا وقف اسمعني لا تكتها هي حوار تعري يوم صابكر والله ما رتور إراك هاينن وابديد ويبسيلين ويكوتشي دان إرادة كب على الأوضين ويكوتشي دان إليه الكاري آبها إيو والالا دا إنتو وباهي آبتو عالا ديبو إيجين ويكوتشي دان إراد قلبيتكو غيبين إيسا عقفيو ويكوتشي دان إيه كلمي يوهرتا دان لقولك لوريغ إيو آتاك دين وعالد وح دميرا إيو وح قفل ما عمد دلاحيت أنا قا ودقا نبت نم بارغبه آنو ودنية رك بارغبانو كلا دور دورا ونها برش على كلا دورا سيناد كان دبا يوسطرا عدكو ويدين سيما تفتي أرادو أرادو سويلقا قالو حاركا اسكما تربو يوا قربو بي اتارا حسا قافاني ايا كنا في يوا حالي دميركا ومركاد هذا شو صدح صدح ما لغو كبابا ليجو أقوم قابل آمو سما لغو كبابا
أدو يرنا إبابا لغو كبا أغل يرنا أردابا لغو كبا أدو يرو آبوس كاتكو خيرون والله بالله تالله آبوس كاتكو خيرون بركستاد حدر شو وبدو يكاسي چيسة وحلا وربلوحا يغا وربلوحا يغا او شخصيات داد يقف لبادا هذا آياد وبدو شكتا انتا قافاني باكا قتك يا وحلي إلاد كحل تحيبات دو شكت إصدح الحسبي صوبح يا كلبي يا كاهي ودري يهيبا دو شكت إراد إلا بو استعمال يا دو شكت إراد بدودة بلا دمير تهيبا دو شكت إراد وحنا عدوك هلكا توقتا كلا حيبا دو شكت إر هرتا دلو يسكو بهيريو لقولا كلا وريقيبا دو شكت إراد سيدي وي بدودة هيبا دو شكت وانو كوچي دو وانو كوانا دو وانو كلاسو ودا قلوب تاد أيانو حسر وانا حسر تاساك كتو أهلي إيه الكاقة ديان أرادو لبا أحبادو ضياع وحكا غبو وسارة دي سوبال لالي عافبات كالا قولا كوباي حالكي اللي اغبا وي ضياع انتي أرادو وحكا غبو بان لباد وحكا غبو أرادو وسارة باد هاي ساير نغالا دورور سطاي أرادو إيه الكاق ضياع أرادو وحكا غبو ووحو قبو إلا دودكو وي إيه الكاقي أريقو قرادو اللي في رسو قلبا دودك يجي إيه الكاق دوشا كالتشوغا ولعي وحيقوغي وحي ألو أبود الصية أرادو إيه الكاج وحقبه وحبك الشاشة ده كابي يليلو رجلي وحبك ويدير ما يرادو الله غير سي كادو الله غير سي ركوبه وجا كان إريان يسير وحبه يلي كريسي وحق عندك وجوتي أنا بترى أنت هرا وحكي قتك يا حسن أسر بدورشي أيك قتك يا قلبك حجة وحنا كيدت كاب الساكين تاء أقف لقى قرار يدين هبينو كل مياه كسي صعدا هبينو وضري كسي صعدا هبينو كاه كسي صعدا أمر بدي رأو صعدا ايلي وحانو كتاك داي وحانو كتاك داي كاه اسلام تلاحيد اوضا ايلي وحانو سر ايال لسو ايقوا ايالسي بيش مدختر بي يريب ودي بحاكا خلدن ايتري اوضا ايلي ما لسو ايقوا اي ماشو ايدا مدختر بي يحيد بحاكا خلدن وحبا اسكو در ستارو حس بي قادة واد بيل جشني سي ايابونا وحبا يكو سي يروح سياسيين تصوم وغطبات كان احلو والله ايلا تلاحيد اوضا ايلي وحانو سر ايال لسو وميش مدختر بي دل كهرين بودي سي ورور سياسي أبو ها فورتيرو واتكسر نح مغطو سامي بالجوسية بركي بحبي بالجوسية بيسال له إلى بركي بتره هذا يجيب السوي جوا بيش بدرتك وين أبد بود سهر جيس مسكي برو حاكو هليدو إسلام تسوي شيء هذا كجت أنت كلا تدا يرو قرانا ينبا تدا يرو قرانا ينو أنت كلا با بحالة دتك ثم قفيو صد قفيو بغل قفيو لما بغل قفيو ودريو كاهيو كلبييو متكرتون وحي اوني تريان باها جيدو هروس عريا سياسة دورا بيل قولو وعو وعو عبا يباريسا وايد هبليين ايا وايد السلام ايا وحالي ايداد كاوان الكايري واني اسعسي اللي وحالك اسكا عسي شي قفل ايدي كاقران بايو وانو يدي تشينا وحفل ايا اول بابا ساسي اكستو عالج على ايداد تيجي الى سيماغو لكن انا بقول حدين لك هذا بساسي لها مركو هرما وحلي يقول مركا وركو هذا دوري وحي دي ديه ان كاه يا ودري اسمها هي سبيل وسياسه ذات سمايستان هذا كاه بيرو موسى اللي سامع دوري سيرو بساسي باش موسى وشوكتوا هايدين ويرو موسى اللي سو ابي عتي صبايلاه كوهيرو ايا دوري سي صوبها عبد الرحمن محمد عبد الله يرو بصو إنه محمود حاشي بيش عاد نسو أيا نرحالي كان هاي كو قرب تاقين هاي إيه مرا أي كاح نسان أيا نرحالي كان سياسة دو هاب بهاد واي هرسي آن كورسي إيه وحلا يسنا وصدو لهشيو بيالا ودنigo أنا غا رحالي كاح كو ودن قف كستو آنكو قرع سرين وحدا كدن كبوب إيه كو چوچي ريسا بچرتي كدن كبوب أدير قعلي وحدوري سيو بساس بادو هيدو موسى بيش ونح جوكتو بساس باد هيد مرة وركسي سيلا مر من نوعو هادلا تبان دمر كي ونرع عن حالة دو بادتا عرقتين اللي هشينا يو او كاه يو ودري هشينا يان اير سنو ونورو اي كاه يو ودري هشينا يان عياد تنه دوان نسع سيلاينا موسى بساس وهايدين بساسي با هايدين تدبد بدو والا قراناي با هايدين والا يدي صوت درطي ونور وينها كاب طبان قف إيا بغل قف إيا لما بغل قف ويس أسينا وبدو وبساسينا عندو توتين بايو ودارينا واسيدا سيلك